maanta xalaqada waxaan ku soo qaadan doonaa waxyaabaha akhlaaqda uu islaamka diiday inuu qofka muuminka ku sifoobo, waxa weeye aliftiraa walbuhtaan, waa ku been abuurasho iyo been la dhoodhoobay, been aan raad lahayn oo aan meel loo raacaan lahayn, iyo in laysku been abuurto. Walidaalika culammadu markay ka hadlayaan iftiraaga waxaa la yidhahdayiri alkadibu fii xaqi alkayr bima laa yartadiihi, waxaa la yidhaahaa waa inaad been u sheegtaa been weyn, rawaayada qoolkana waa jiraa, qof kale xaq kale xaqiisa aad ka sheegtaa adigoo isagu wuxuu raalli ka ahayn aad ka sheegtaa. Balse waxaa la yidhaahaa iftiraaga imaam Suyuuti wuxuu leeyahy waaba ikhtiraac, wax in la abaabulo oo qadiyatu la asla laha, been aan haddana raad lahayn inaad aad adiga abuurta beentaas aad abuurto ayaa waxaa leeyahy iftiraac. Qofkan iftiraa uu sameeyey macnaha been oo aan raad lahayn ayuu abuuray oo wuxuu kaaga dhigayaa waxaan inay sax yihiin. Buhtaankana waxa weeye waa ka ballaaran yahay asagu, waa ka weyn yahuu, oo waxay tahay macnaheeda waa been aad ku been abuuranaysid qof muslim ah, wuxuu ahayn aad ku sheegaysid, haddaad u qasadana heer wuxuu gaaraya ifki ayuu gaarayaa, oo been abuurashada buhtaanka ayaa aad iyo aad ugu daran. Saas daraaddeedu islaamku wuxuu ka digay masaladaas oo ah aan hadda ka hadlayno oo ah iftiraaga iyo buhtaanka, been abuurashada iyo beenta la dhoodhoobay. Walidaalika beenta oo ilaahay qof aad nabtid oo aad wuxuu ahayn aad ku sheegtay aan ka hadlaya soomaali haddaan nahayna, marka anaga dhibaatadana hayso oo tobankan sano ama sanadaadkan dambe oo ummaddii ay wada siyaasiyiin ay noqdeen oo ummaddii xataa caamadii iyo dumarkii iyo caruurtii lasoo geliyey siyaasadda, waxaa badatay dad inay been iska abuuraan. Beentaas oo dadka marka dambe run ay u maleeyaan, waxaa la been la abuuray, wadaniyad beena la abuuray. Qofaan wadani ahayn oo ogtahay inuu waddanka dhacayo ayaa wuxuu kuu sheegtay wadan inuu sheeganayo, zamankaana inay socotaa wax nagu soo kordhay kamid tahay, iyo qof la nabo qof muslim ah oo wuxuu ahayn lagu sheego oo facebookyada iyo meelaha lala tago. Marka qolooyinkaas hadday ogaan lahaayeen islaamka sida ugu digay in qof muslim ah lagu been abuurto ama been uu la keeno, marka ugu horeyso sifaatka mu'miniinta maba aha beenta sideedaba. Oo aayatul munaafiq nabiga calayhi salaam thalaatha wa fii rawaayatin arbac uu yiri, saddex iyo afar uu ku sheegay, waxaa ku jirtay qofka inuu idaa xadatha kadab, inuu beenlow uu naqanayo qofka. Walidaalika anaga hadda beentii waa dhaaftay been idaacad loo furtaa timid, youtuber ah ku leeyahay, idaacad aan leeyahay uu leeyahay, war wuxuu keenayay aan xaqiiq lahayn oo ah warkaas oo ula jeedo hadaf uu kuleeyahay isaga, waxaa laga yaaba qolo inuu taageersan yahay, qoladaasoo ku amaana ama qolo uu kasoo horjeeda, qolo ku caynaya, laakiin ma ogo qofkan carabkii beentaas uu sheegay ilaahay subxana wa tacala agtiisa halay kaga tahay. Beenta marka oo lagu been abuurto waxaa ugu been u daran tan ilaahay lagu been abuurto, inaad diin aqaanin oo diinta sax u fasira oo diinta ka dhigaba isaga inuu ilaahay wakiil ka yahay, sida hadda dhalinyaradan waddanka aad aragtay oo fasaadka oo ardi iyo fasaadkii iyo ummadda dhan gaarsiiyey ayagoo weli magac diin sheeganayo, waa marka waa iftiraa cala allah wey, waa ilaahay lagu been abuurto wey. Walidaalika taasaa ugu daran. Walidaalika ilaahay subxana wa tacala qur-aanku wuxuu leeyay waman adlama miman iftaraa cala allahi kadiban, waryaaka dulmi badan oo nin ilaahay ku been abuurtay oo dadka waxaan diin ahayn diin ugu dhigay, macnaha isaga in warkiis la yeelo wuxuu ka dhigay inuu tahay ilaahay qulkiisa inuu yahu ka dhigay, maba khilaaf xataa maxamili karo, haddii aad ra'yigiis diinta qoortuu kaa goynaya waa ku dilayaa ama mubtadicuu kaa dhigaya ama bidcuu kaa dhiga, macnaha ra'yigiisa keliya ayaa sawaab. Waa fircoon, wamaa uriikum ilaa ma araa, saasuu yihi fircoon soo ma, wuxuu yihi anigu waxaan arkaa dadka tusaya. Marka wadaalika nin aayadda soo uraba u fasirtay oo dadka kale xataa aayadda ixtimaalaadka lahayd iyo tafsiiraadkeeda lahayd aan dadka kale ka ogolaanaynin oo dhaha waxa anaga sheega xaq ah, waxa weeye iftiraa macnaha wuxuu ka dhigay kiisu inuu xaq yahay. Walidaalika nabiga calayhi salaatu wasalaam markuu khaasiyada la dardaarmaya dadka jeedka u diraa, dimada ilaahay subxana wa tacala ninkii galo inuu calalqal u badbaaday ahayd. Saas daraaddeed taasa ayaa ugu daran, iftiraaga ugu daran. Walidaalika ilaahay subxana wa tacala wuxuu ku tilmaamay sifaatkaas waxaa iskale kufaarta iskale gaalada iskale, oo waqaala aladiina kafaruu in hada ila ifkun iftiraa wa acaanahu calayhi qowm. Ilaahay subxana wa tacala markuu ka hadlayay
كفارته أي صفات كاسلة وإن إله سبحانه وتعالى كوبين أبورتان يراه نحن أبناء الله يراه أنا أحباؤه ولذلك هذا نك ده الدين ترى ضدك كحقه وواسو إله يسحجيوه ويهود على قد دي سماه إني أنا أبناء إلهي النهي مركا مسألة إنك وثوابت ده الدين ترى تنقلاف كموضن تنقل أسوك القرنين ولا تاسع قدرنا وحاكو حقه مركا ضدك مؤمنين تأيينا إن كوبين أبورنا قف مسلمنا أيو بينك شيء جاية ووحوا لي هاي إن توجوا ووحوا حدا أسمو وينو وحدا أدت رياض مع هذا وحنا هبل وحور دعي مركا أسوي حاوم وقت كلي قف كاس العينة ماذا حوين هو دور أبو عينة يا هدور أبو زيرو عينة يا وحو ومدن توجوا لي عساس سليمة عرب كيس وح كبحاي هدي لي راه برد دليل وكان معها هاي سادات كان توجوا ليز إلهي دو كسو هرجوجيو وكيرا يا الله إنك توجوا يروح وحا حدا كسو عدي محدي كرتا وهم قال لا تي في كان بقى لصمة تاسوا مشكلة مرقف مسلم أصله ولذلك الله سبحانه وتعالى عليه والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا بغير ما اكتسبوا كو مؤمنين تي مؤمنات كل باي وحي كسبانين إله وحيه فقط احتملوا بهتانا وإثما مبينا بهتان قال نوير وحي وتهدى بهت عن شيء بهتان وحي أبورين بين أبور ولك عين وحتى هير إفك جارسي كلام أي كجر مركز الصومالي هذانا إخواني دينتي يعني كلا أنا دت كان سياسيين تا وردينتي يعني نقفينين هنا دنينا جعشة هنا نعبتها أبان وشيكتو وافتراء وكانتو يوتيوب كليب سو جلسو أمد عايدو أد دنتا كلا هذا محيط هاي هذا في إلهي كو قرصان ورك إلهي بخيانة كرتامك منافقين تحاول يخادعون الله والذين آمنوا إلهي حلو وما يخدعون إلا أنفسهم هذا أسقيانا من كسر إلهي سبحانه وتعالى أجلوسي أجلسي وعسي أن حتى حكم تحكم في إله بحي مالك الملك سابحي هديت هاي وزير نمد إله بحي هديت هاي مرك هذيك هذا الكهذا هدا أوقبت إسكال على عيسو حان هذيك هدا ورك ورا كريدي كرتا ورا كبابي كرتا هذا إسقيانة نفط على قيانت ومرك هذا بين أبور بدن كينيسا ما أنت من قبائل كأس قدريسا ولذلك دت كقبائل كأس قدري وعدت كبهتانيين تقول وصفات كمنافقين تا أهور وصو شجنوي إلهي سبحانه وتعالى حليه قواس مؤمنين تقول إبايو معناه وحير ربان إني مال لجارين ربان ما أردتي قف شلو وضني أهاي وهذا وضني إنه دوم الربو كذب سما بين له سما كذب كأن شيء سما شلو وضني كهلا بتباديو وضني كوا ما في عنو مريا عيد ما ضوال لسه وده ما تروح كله وضني جدو كدعى أسرع له وأسرع أسرع جد كدعى نبغى عليه سلام ننكي رادت كوا هلاك سأ هلاك سموير نبغى عليه سلام حك أنت محاوي وحوم لا هذا الكيس وحول عكر وكريد كر قولك إلهي سبحانه وتعالى اللهم لا مانع لما عطيته ولا معطي لما منعت إلهي وحو بحي عيد عليك ارتمله وحو إلهي ديد عيد بحي كرتمرك هذه اللي نفتح أبقى مركب بهتانك إيه افتراق إسكداف ولذلك هير افتراق محو قاري مرك وحو قاري ددك دن إني نقدان ددحن وبدد في عم بأي جنبه وزير كان وحليه توقواي وزير كان توقواي مدحوين هذا الجوق توقوا كي هور توقوها وريا هاربو يا هاري ددك إن هدي توقو له ماذا في عن ولذلك ماشاء الله حاعد مركا إن الربو أمضي إن الربو إن دين توده يكتر جنبه وحياه إلى أمره وأنت أبو شيء إنه ما خاضنا ومجيده لكن دنك الأولي تويتر وفرنا إثبت كوكالا كانوا كالا ما أنت نبينه سو أبا بولا قفوا قلبه وطالعنا ونك أساسه كودي ونن وحي وجري وحي كود ما وكان كرتاد قلبي ما ضالعت هلا شققت قلبي جسم ما ضالعت هذه مركا أنا إنه شيء يذهب له كودا ومشكلة وجرتوا هلك ولذلك هير وحان قارن مركا قاعدة استبدشوا نينك حتى سليم كأها إن لقوا عايم حا وحذ ويس معناه وحلاق وذا أنا قلنا وحا حدنا حد ساسو مركا نينك استتوق له دهايو محمد توق إني من رصو قلا قعد وحلاقي شيء جمال الله لاس نين قدومك حجين قبل كبنادر تومي لبس أنا كأها لهاي ويلقي تقول ما دسنين وحنا ما حدين دتك عاينا وحليه دتك عايم مقامين إن تلك عايم مقام أذن قول ما دسنين ما حد عي كان لكن حرر جورج السنة ولذلك جورج السنة إلهي وكويدنا حتى دخل أنكو أوين أو قبت ومضى دولته هذا حد وحكت لسداء ليس إلهي سبحانه وتعالى بري لا بكر فين عذاك قادنا سوى الويدنا من أين اكتسبته حلال ما كوك أنتي مس حرانا الويدنيا ولذلك صفات كاس أي قطرة ولذلك أم المؤمنين عائشة نيكو كوبين أبورت وارت إلهي سبحانه وتعالى آيات بظن ويكسو دجي إنه إفك ويهو شاقي وكاني وحكاني إلهي سبحانه وتعالى وحو نوشيغي وحو نكاس أسيبه صفوان كرنك الله وحو سميه إني أهيان
وح إلهي سبحانه وتعالى. ولذلك الصنة النبي محيك تري مرك النبي عليه الصلاة والسلام يقول دتك بين أبوك صمينا كان أول ما شاءنك إلهي ومحاك حقه. وقول لي النبي عليه الصلاة والسلام حديثك وائل ابن أشقى أصقى وقول لي هاي إن من أعظم الفرية أن يدعي رجل إلى غير أبيه وأن يدعى رجل إلى غير أبيه. قف إن لو يارو أما هو أصدقى أو شيكتو قف أبيس أهين ولذلك ادعوهم لآبائهم أيدي يدعو عوي هذا الصومالي ذا قبائل كلاي كسو قلين قبيل كلا أهو يرمن كو يرمن كسو ديباي هو لك لألق قلي إله لك توبة كين توبة إله أقبلا هل لك توبة كين لكن إنا عنو قلت لين آتي لأنا للي وتبني أسميسي وأما هو أصدقى أو شيكتو كو يراني قبيل هبلا أسو قبيل كأهين هذا قبيل كا قان راس قبيل كا لكن هذا الشيء عن قبيل كا ولذلك وتن قدرنا بين أبوك قدرنا النبي عليه الصلاة والسلام نعم أو يري عينه بما لم ترى أما هبينك يري أركنه شيء حلو حلو وان رياضي ده تكون رباكلية نينو جعليه وزير أما مذحينه جعليه حلو حلو حنكون رياضة ضو قدك بدك مذحينه العكر ربع حلو حنكون رياضة ضو ساسة وفلحيسة بنت سنوى نكاس إلهي سبحانه وتعالى وكبين أبوك رياضة بين لقمة شيء تاسو كله أيها النبات أما وحجري أو يقول على رسول الله صلى الله عليه وسلم ما لم يقول نبي يقول له إنه شجع وأردت كان هذا واتساب هذا يسكو قدره حديث ضعيف حديث بقو أيه يقول له فافي يعني أنا في يوتيوب أفرتي دعوين حديث دعوين كده آخر يلا ما بكسر حديث مصاب باراي محوي حديث كان ومتوا يقول له وحاس حديث كذا أغرست ما لك سوق لاي تمن جهر ده أغرست رزق أكو إماناي حديث نبي يقول بين أبورنا وبين أبورك قدر أسجنه وضد لقوا بين أبو ومعنى دين تلقوا منه een sidoo kale waxa kamid gabyaaga dadkan gabyada aan oo gabyiga dadka qabaailka ku caaynay ee buraan burada aroos la dhigaayo qof aan faan ahayn la faaninayo nin tuuga waxa leeyahay oo ahay nin oo miskiin ninka kale waxa leeyahay wuxuu yahay male boqor ay ugaasa waxba la isku aamano hadiiska nabiga kaleey salaasana dhageyso wuxuu leeyahay hadiiska min an hadiiska aaysha sawir radiyallahu anha ayaa sawirisay naam أصحاب الصنن كانوا يسوريين وسند كيس وناكسنيا وحول النبي عليه السلام أعظم الناس فرية إثنان ويل دتك وبين أبور بدن إله أكتيس والله بقى يكمل وح كله شاعر يهجو القبيلة من قبيلة العينة ما أردت هذا فيسبوك يكون جيران قبائل لنا العينة قبائل كواوين صومالي ذا أما فورك هذا ما فايفك هذا لا عينة وردتك دفع أنا كجرو دتحنا كجر قبيلك إنها عينة نك دين بكو هيسد دين نك دين بكو هيسد دين بيجيز كشك لكن قبيلك ولا تزر وزر وتر أخرى